دوستو، وزڈم ساگر دی طرفوں ذوالفقار لوݨ دا سلام۔ اساں تہاݙی خدمت وچ ہک نواں سلسلہ گھن کے آئے ہیں۔ کہیں جڳ مشہور شاعر دی نظم روزانہ تہاݙی خدمت وچ پیش کریسوں۔ تل وطنی شاعریں دی نظم وی ہوسی، ٻاہر آلے جیڑھے مشہور شاعر ہن، جیڑھے اپݨی وسوں دی خاطر شاعری کیتی ہے، جنہاں ہیݨاں لوکیں دی خاطر شاعری کیتی ہے، جنہاں مزاحمت دی شاعری کیتی ہے، او وی تہاݙے کٹھے سانجھ کریسوں۔ امید ہے تساں ایں سلسلے کوں پسند کریسو۔ اڄ دی پہلی نظم میں ٹرانسلیشن کیتی ہے، پابلو نرودا دی نظم ہے، جیندا عنوان ہے جو تساں دھیرے دھیرے موت دے منہ وچ ویندے پئے ہو۔ اگر ٹورے ٹپارے نوھے لیندے، اگر کتاب نال رجوع نوھے کریندے، اگر زندگی دی الاݨی نوھے سݨدے، اگر اپݨی ذات کوں آدر نوھے ݙیندے، ول تساں دھیرے دھیرے موت دے منہ وچ ویندے پئے ہو۔ جیرلے تہاݙی عزت نفس مجروح تھی ویندی ہے، کوئی تہاݙے زخم تے پٹی رکھݨ چاہندے، پر تساں اے اجازت نوھے ݙیندے، ول تساں دھیرے دھیرے موت دے منہ وچ ویندے پئے ہو۔ جیرلے تساں اپݨی عادتیں دے غلام تھی ویندے ہو، جیرلے تساں گھسیں پٹیں راہیں تے اپݨی جتی ول ول گھسائی رکھدے ہو، جݙاں تساں معمولات زندگی دے ہتھوں مجبور بے وس تھی ویندے ہو، جݙاں تساں زندگی دے رنگ رنگیلے چولے پاوݨ کولوں بسیندے ہو، یا تساں اݨ ڄاݨ لوکیں نال الواوݨ کولوں پچی پوندے ہو، ول دھیرے دھیرے موت دے منہ وچ ویندے پئے ہو۔ جݙاں تساں اپݨی امنگ ترنگ دی نفی کریندے ہو، جݙاں تساں غمخواریں کولوں خار کھاندے ہو، جݙاں تساں من بھاوݨ کولوں پریں بھڄدے ہو، ول دھیرے دھیرے موت دے منہ وچ ویندے پئے ہو۔ جݙاں تساں اپݨی زندگی اچ اپݨے آپ کوں نوھے ڈھال سڳدے، جݙاں تساں اپݨے کم کوں ڈیوٹی سمجھیندے ہو، جݙاں تساں اپݨی محبت کولوں خار کھاندے ہو، جݙاں تساں اڑتلے اچ ڳݨیا چݨیا خطرہ وی نوھے گھندے، جݙاں اپݨے خواب دے پچھوں وی نوھے بھڄدے، اگر تساں اینجھے اٹل ہو جو زندگی اچ ہک دفعہ وی پچھوں نوھے ہٹدے، ول تساں دھیرے دھیرے موت دے منہ اچ ویندے پئے ہو۔ شکریہ۔